بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ صلوات پڑھو مولا دے نام۔ ذاکر اہل بیت عزیز حسنین حنیف دے اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو۔ وارث زمانہ دی تعجیل ظہور واسطے بلند آواز نال صلوات۔ تو اپنے ایک جام پہ نازاں ہے ساقیا، 14 پلانے والے ہیں، پرواہ ہے مجھ کو کیا۔ بتلائے دیتا ہوں تجھے میخانوں کا پتہ۔ ونڄ سڳیں تاں تیکوں ݙسینداں۔ بتلائے دیتا ہوں تجھے میخانوں کا پتہ، بطحاء و کاظمین و خراسان و سامرا۔ خورشید مدعا میرا برج شرف میں ہے، اک کربلا میں، اک میرا ساقی نجف میں ہے۔ بس حاضری ہو ڳئی۔ کم و بیش 1,24,000 ذاکر امام حسین دے۔ ایویں لڳدا ہے ممبر، اے بسم اللہ، تلے ٻیٹھن۔ مومنین دا مجمع ہے، ذاکرین دے مجمع ہے۔ میں ایویں ٻڈھا ڳڈھا تہاݙے ڳل پئے ڳیاں۔ ایویں 2، 4 منٹ حاضری۔ اساں ہر بندے کوں امام نہیں منیندے۔ اساں امام اوں کوں منیندے ہیں جیکوں اللہ امام بݨاوے۔ معصوم جیندے امام ہووݨ دی تائید کرے۔ اللہ جیکوں امام بݨیندے، اوکوں اپݨا سارا علم ݙیندا ہے۔ ہک بندے لکھیا جو کجھ علم اللہ اپݨے کول رکھ گھدا ہے۔ قرآن آہدے، کل شیء احصیناہ فی امام مبین۔ اللہ آہدے، میں ہر شے، ہر شے دا علم امام کوں ݙے چھوڑے۔ مولا دے، یا علی۔ ایویں میں ڈھیر پڑھاں، مولا دے نوجوان ذاکر انہاں ہی پڑھݨے، مولا انہاں دی حیاتی کرے۔ ہک امام دا ہک واقعہ سݨائیں۔ مامون رشید عباسی دا دربار ہے۔ چس نہ آ ڳئی شایاں کرݨ دی، نہ آوے تاں تبرے دے بدل وس پوون۔ مامون رشید عباسی دا دربار ہے۔ اے تخت تے ٻیٹھے، ڈھیر سارا مجمع ہے درباریاں دا، وزیر ٻیٹھن، امیر ٻیٹھن۔ ایں تخت تے ایندے نال سڄے پاسوں اٹھواں لال ولایت تشریف فرما۔ چونکہ مواعظ حسنہ کتاب ہے علامہ عبدالعلی دی، میں نوجواناں کوں دعوت ݙیساں، او کتاب ضرور پڑھو، فضائل دا خزانہ ہے جی۔ تہران دا بہت بڑا عالم ہا، فوت تھیا ہا لاہور اچ، تے اوندی قبر نجف اچ ہے۔ ہاں جی، اوندی لکھی کتاب ہے، ناں مواعظ حسنہ ہے۔ اوندا ہکو واقعہ ایویں تے ویندا پیاں۔ توجہ جناب دی ہو ڳئی ہے۔ ہیں سئیں، سرکار تشریف فرما ہن، مامون ہی ٻیٹھا ہے، ہک پاسوں، ٻئے پاسوں مولا ٻیٹھن۔ درمیان اچ خان صاحب ایویں فاصلہ ہے۔ فاصلہ ݙسیساں، ہر بندہ الا پوسی۔ ݙساں فاصلہ؟ اے عزاداری دا مرکز ہے۔ فاصلہ اتنا ہے جتنا حق تے باطل دے درمیان ہوندا ہے فاصلہ۔ یار، حاضری ہو ڳئی۔ سرکار امام رضا علیہ السلام تشریف فرما ہن، اوں ویلے مولا ولی عہد ہن۔ ولی عہد دا معنی ہوندا ہے بادشاہ جیڑھا، اے مرسی، جیڑھا ولی عہد ہے، او بادشاہ ہوسی۔ اچھا، سکہ مولا دے ناں دا، جیڑھا اوں ویلے رائج الوقت سکہ ہا، اوندے تے ناں امام رضا علیہ السلام دا لکھا ہویا۔ مہر مولا دی ہے، شاہی مہر۔ سرکار تشریف فرما ہن، مامون ہی ٻیٹھا ہا، ہک بندہ ایویں دربار اچ تے بھڄدا ہے، تے ایویں کوئی کملا رملا ہوسی نا، جتی نس لہائی، قالین لتاڑی آئے۔ ایویں بھڄدا آئے۔ سدھا تخت دے سامݨے، سپاہی رکیندے رہ ڳئن، دھکے ݙے کے تخت دے سامݨے آ کھڑا۔ ایندے ہتھ اچ، علامہ عبدالعلی لکھیا، ہتھ دے وچ ہک ڈبی ہئی۔ ایں ڈبی تخت تے رکھی ہے۔ مامون آہدے، کیہ شے ہے؟ اوں آکھیا، جی بڑی قیمتی شے ہے۔ اوں آکھے، ہے کیڑھی شے؟ اوں آکھے، ڈبی ہے، ایندے وچ نبیاں دے وال ہن۔ اوں آکھے، میں کیویں مناں جو انبیاء دے وال ہن؟ اوں آکھے، جی بابا ایویں آہدا۔ اوں آکھے، تیرا پیو کوڑ مریندا ہووے؟ میکوں کیا پتہ ہے؟ اوں مامون ڈبی کھولی ہے، ست وال ہن ڈبی چ۔ آہدے، کہیں دے وال ہن؟ تے نبیاں دے وال ہن۔ او آہدے، تصدیق کوئی کرے تاں میں رکھاں، اپݨے شاہی خزانے جمع کراں۔ اوں آکھیا، جی تصدیق میں نہیں کر سڳدا۔ بابا ایویں آہدا، ݙاݙا ایویں آہدا۔ نال ٻیٹھے ہن اٹھواں لال ولایت امام رضا علیہ السلام۔ او ڈبی ہتھ تے آئی نا، مامون ایویں ڈبی کیتے مولا دے پاسے۔ تے سرکار فرمائے، مامون آہدے، مولا، اے بندہ آہدا جو نبیاں دے وال ہن، اے ہو سڳدا ہے؟ مولا فرمائے، ہو سڳدا ہے۔ مامون آکھے، کیویں ہو سڳدا ہے؟ تصدیق کون کریسی؟ مولا فرمائے، تصدیق وال آپ کریسن جو اساں کیڑھے نبی دے وال ہیں۔ اوں آکھے، سئیں وال تصدیق کیویں کریسن؟ مولا فرمائے، الا کے ݙسیسن جو فلاݨے نبی دے وال ہیں۔ یا علی۔ اے وال آپ ݙسیسن جو کیڑھے نبی دے وال ہیں۔ مامون آہدے، وال ہی الا سڳدن؟ مولا فرمایا، کہیں کوں الواوݨ دا ݙا آوے تاں وال ہی الا سڳدن۔ اوں آکھے، ݙیکھاں تصدیق کیویں تھیندی ہے؟ مولا نے ترائے وال چائن، او ترائے وال اپݨے ہتھ تے رکھن۔ تے مولا فرمایا، مامون، اے ترائے وال میݙے نانے محمد مصطفیٰ دے ہن۔ اوں آکھے، سئیں تصدیق کیویں تھیسی؟ مولا فرمایا، وال آپ کریسن۔ اوں آکھے، سئیں او کیویں؟ مولا نے منہ ہائے مبارک ݙٹھا ہے۔ تے ہولے ہولے مولا دی آواز، السلام علیک یا جدی یا رسول اللہ، میݙا اللہ دا رسول نانا، میݙا سلام ہووی۔ او تریہے وال ہتھ تے بلند تھین تے جواب آئے، وعلیک السلام یا ولدی یا حجۃ اللہ، میݙا اللہ دی حجت ٻچڑا، میݙے سلام ہووی۔ ریہا ہر کوئی وسدا وطناں تے، سادات رلی ہر جاہ تے۔ کئی شام دی قید مکا چھوڑے، کئی مر ڳئے شام دے راہ تے۔ کجھ کھا، بسم اللہ، بسم اللہ۔ ریہا ہر کوئی وسدا وطناں تے، سادات رلی ہر جاہ تے۔ کئی شام دی قید مکا چھوڑے، کئی مر ڳئے شام دے راہ تے۔ کجھ کھا بغداد دا شہر ڳیا، کئی کُس ڳئے مݨ دریا تے۔ نہ وطن تے قبر نصیب تھئی، تہیں قبراں ہن جاہ جاہ تے۔ زوار ٻیٹھے ہو، کتنیاں قبراں ہن سیداں دیاں، دنیا دے ملک پھرو۔ بسم اللہ۔ ہک ڳالھ سݨاواں چا، سارے بندے رو گھنو۔ ایویں چہرے تے غم حسین دیاں پرچھائیاں آ ونڄن، جنت واجب تھی ویندی ہے۔ رووݨا تاں ٻہوں بڑی عبادت ہے۔ عزاداراؤ، عید دا ݙیہاڑا ہے، کوفے دا شہر ہے، ابن زیاد دا دربار ہے، دنیا دا حرامی بندہ تخت تے ٻیٹھا ہے، لوگ مبارکاں ݙیندے پئن۔ ہک بندہ دربار اچ داخل تھئے، جیندے ہتھ دے وچ ݙو چھوٹے چھوٹے سر ہن۔ اے کیویں چائی ودا ہا، میں نہ ݙسیندا۔ اللہ اکبر، بسم اللہ۔ چھوٹے چھوٹے، بسم اللہ۔ ہکو ݙوہڑا پڑھداں، ہکو ݙوہڑا، 35 ݙوہڑے میکوں یاد ہن، ہکو ݙوہڑا پڑھداں۔ چھوٹے چھوٹے سر ہن، اے ظالم چائی ودا ہا، تخت تے آݨ کے سر رکھینس، تلوار دیاں دھاراں چوں خون ڈھاندا کھڑا ہے۔ ابن زیاد آہدے، اے کون ہن؟ آہدے، اے تیݙے دشمن ہن۔ آہدے، انہاں دے ناں ݙسا، اے کتھوں دے وسدے ہن؟ اڄاں ابن زیاد پچھدا پیا، حرامی نہ ٻولا۔ ابن زیاد ݙیکھے تاں چھوٹے چھوٹے لب ہلدے پئے ہن۔ ہولے ہولے آواز پئی آندی، اساں ورقے سورۃ طٰہٰ دے، ناطق قرآن دے پارے، سال برابر ظلمت وچ غربت دے وقت گزارے۔ اڄ نال بے رحمی حارث نے سر آݨ غلاف اتارے۔ کجھ حصہ خضر دے پیش کیتس، کجھ گھن آیا ہے دربار۔ اللہم صل علی محمد و آل محمد۔